نحمد ونصلي على رسول الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم My respectable brothers and sisters in Islam Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا صلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله يا نور الله يا رحمة العالمين صلى الله تعالى على حبيبه نور محمد وعلى صلى الله على حبيبه نور محمد وعلى وسلم صلى الله على حبيبه نور محمد وعلى وسلم صلى الله على حبيبه نور محمد وعلى وسلم مصطفى جان رحمت بے لاکھوں سلام شمع اے بزم اے غایت بے لاکھوں سلام شمع اے بزم ہدایت بے لاکھوں سلام جن کا چہرہ والضحا زلف واللیل ایسی رحمت للعالمین پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ لاکھوں سلام My respectable, honorable brothers and sisters in Islam السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آپ جو دیکھ رہے ہیں رسول پاک صلی اللہ علیہ وسلم کی زلف مبارک ہیں اینڈ یہ زلف مبارک الحمدللہ ان کا شجرہ مبارک ہی ہے یہ حضرت علی کے کرم اللہ وجہ کے پاس سے آئے ہیں پھر ان کے پاس امام حسن رضی اللہ امام حضرت زید رضی اللہ ابن زید اور خاندان درجہ بدر اور سادات کے گھرانے سے یہ میرے پاس پہنچی ہیں الحمدللہ ٹوک می 26 ایئرز پراؤڈلی ایم سینگ اینڈ ادر زلف مبارک وچ آئی ہیو گاٹ الحمدللہ ٹوک می 17 ایئرز الحمدللہ پیپل یو نو آئی ویٹڈ فار دا میریکلز ٹو ہیپن پیپل جسٹ ویٹ لوگوں کے پاس صبر ہی نہیں وہ کہتے ہیں کل ہاں کل ہونے چاہیے میں نے انتظار کیا الحمدللہ پہلے جو میرے پاس زلف مبارک آئیں وہ 17 سال میں نے انتظار کیا جو میرے موئے مبارک سے زلفوں یہ سرکار دو عالم صلی اللہ علیہ پاک کا صدقہ ان کی کرم نوازی ہے دا میریکل ہیپن بیکاز آف دا ہولی پروفیٹ صلی اللہ علیہ وسلم گریٹ بلیسنگ فرام دا اللہ سبحانہ تعالیٰ ان کے ذریعے یہ کیا یہ بے مثل ہیں ہائے ہائے سرکار دو عالم کیا بات ہے کتنے عظیم ہیں کتنے حسین ہیں ان کے جلوے کتنی یہ پیاری جب تک ان کے انہوں نے اجازت نہیں دی میں یہ بڑی مشکل سے بڑی جد و جہد سے الحمدللہ یہ آپ کے لیے ویڈیو میں بنا رہا ہوں یہ آسان بات نہیں ہے میرا وجود کام رہا ہے میرا یہ نا ٹوٹلی سویٹنگ میں یہ نا الحمدللہ میں نے بنائی ہے آپ عید مبارک کی وجہ سے آپ سب کو میری طرف سے عید مبارک ہو اللہ آپ کا حامی اور ناصر ہو اللہ سدا خوش رہیں سدا آباد رہیں اللہ تعالیٰ آپ کو سدا ہر خوشیاں نصیب ہو اللہ تعالیٰ آپ کو سب خوش ہو پلیز یہ خود بھی دیکھیں لوگوں کو بھی دکھائیں بی ہمبل بی سمپل بی کائنڈ گیٹ دا مین آؤٹ آف یو ونس یو گیٹ دا مین آؤٹ آف یو دین یو ول اسٹارٹ سینگ دا miracles of these tabarakat alhamdulillah having tabarakat is a different thing than gaining miracles you got to be very very patient alhamdulillah with proudly I'm saying fakhr ke sath mein agar maine thousands of pounds I gave for these alhamdulillah zulf mubarak it took me 26 years alhamdulillah waited sabr maine kiya to alhamdulillah proudly I'm showing to please share it with other people I can't give you any other better عید مبارک کا تحفہ ایسے میں برکار نہیں آپ کو دے سکتا لوگ آپ دیکھیں خود بھی دیکھیں لوگوں کو دکھائیں فخر لیے بی پراؤڈ دس از دا گریٹس اس سے بعد آپ زیارت بھی کسی چیز کی کر سکتے جیگتے جاگتے سرکار دول آبویسلی سرکار دول چہرہ مبارک پہ آپ کی یہ زلف مبارک ہے اس سے زیادہ نتھنگ دیز آر میریکلز آف میریکلز لک ہاؤ لانگ دے آر الحمدللہ وچ آئی ایم پراؤڈلی شوئنگ ٹو یو پلیز
remember me in your dua, remember my family, remember everybody. Pray for your children, pray for your family, and share it with the more you read the Durud-e Pak, the better it is for you, for yourself. Jitna share karenge, jitna subscribe to my channel as well, for your own sake, for own your sake. Koi pata nahi kisi ki mujhko dua ya meri dua aapko lag jayegi. Main sabhi ke liye dua gua hoon. Please, kindly, don't keep these secrets, don't keep these miracles to yourself, show it to other people, and especially Eid Mubarak ke liye kitni der mujhe lag gayi hai. Aur ye kehte hain log, ye moajzat aasani nahi milte. Ye zulfe mubarak, alhamdulillah, 26 years of my life, and gave thousands of pounds of hadiya to have these, alhamdulillah, proudly, and others which have miracles, zulfe mubarak, which I will probably make a video later on, whenever sarkar e dor nala ne paak sadqa aapki bargah mein ijazat mil gayi to aapne ijazat di buzurgan e din to mere liye bhi dua karna mere peer khan pe se jamaat ali shahr par pote sayyid abdul rahman jamati aur mere mil ke jitni aulad hai unke sadqe ya rab humse muhammadiya par jahan jahan musliman dukh dard takleef mein meri walida majda aur walid majid ko hazara hani amad meri bachiyon meri aliya ke sab ke liye dua mein jaise aap sabhi ke liye main dua gua hu. I can't give you any better present than this to show you this zulfe mubarak. Please kindly share it with other people, and to make dua for me, make dua for the family, especially ummat Muhammad sallallahu taala alaihi wasallam, jahan jahan musliman dukh dard takleef, jo ya allah pak jo eid mana rahe hain, sabko khushiyan naseeb ho. Jazakallah khair for listening to me. Jazakallah khair.